السلام عليكم إخواني أخواتي، مرحبا بكم في قناة لا بورس ماروكان. هاد الفيديو الجديد اللي غنديرو اليوم إن شاء الله غادي نديرو لي دو كومباني ديال الإسمنت، لي سيمونتري اللي كاينين في لا بورس دو كازابلانكا، لي سيمون دي ماروك، إسمنت المغرب، إي لافارج أولسيم، الشركة الثانية اللي كاينين هما بجوج كاينين parmi les plus grandes capitalisations اللي كاينين في la bourse de Casablanca. Et en plus, j'ai remarqué que c'est des actions اللي يمشوا ديال الطلب سواء من les institutionnels ولا حتى من les investisseurs individuels بحالنا حنايا. دونك كنت ديجا درت لي فيديو ديالهم، مي غندير une deuxième فيديو بحال une mise à jour un petit peu، نشوفوا فين كاينين دابا لي زاكسيون وعلاش كاين هاد لاكسيون اللي كاينه دابا في البري، وشنو هما لي زوبورتونيتي اللي يقدروا يكونوا ا موين تيرم اي ا لون تيرم اوسي. دونك غادي نبداو ان شاء الله ب سيمون دي ماروك. كيف تنشوفوا هذا الجرافيك ديالو ويكلي اللي كاين ديال حنا تنشوفوا دابا من لو روتور ديال كوفيد. كنا في هاد لا توندونس هادي ديال ريكوبيراسيون، وحنا دابا فتنا اون فيان دو ديباسي لو نيفو اللي كنا فيه جوست قبل من الكوفيد. دونك حنا فتناه ديجا، وكيف كنشوفوا عندنا واحد المومونطون تري بوزيتيف. لي موين موبيل في لو بون اوردر لا 7 لا 20 لا 50 كلهم كي بوانتيو لو، et la distance binatom il est vraiment grand, mziana. Donc c'est très positif comme momentum actuellement sur la bourse, sur l'action d'El Simon du Maroc. On vient aussi de dépasser un peu le plus haut اللي كان هنايا. donc حنا دابا شحال 4 سيمانات وحنا تنتريديو تقريبا فوق هذا لو نيفو هذا. باغ كونطخ جينا دابا حنا جينا في هذا لو سومي هذا اللي هنايا عندنا في هاد لا زون هادي de résistance اللي كاينه عندنا هنايا اللي كتبدا من 1834 et كتسالي هنايا عند 1749. donc انا ديجا درت une analyse mais je voulais quand même commencer avec هادو. حنا تنشوفوا دابا un peu. donc حنا في واحد بوزيسيون vraiment les décisions ديال les investisseurs واش غيطلعوا البري الفوق ولا غيبقى ستاغني ici. ça va dépendre هاد لا سيمين هادي، السيمانه هادي اللي فيها حنايا والسيمانه الجايه ان شاء الله. اوكي دونك هادو لي دو سيمين غادي نشوفوا واش البري غيقدر يزيد الفوق ولا غيبقى يستاغني بحال اللي عمل هنايا بليزيور فوا او هود، بحال اللي عمل هنايا بليزيور فوا بقى هنايا او هود عاوتاني. دونك غادي نشوفوا الا مشينا نشوفوا الفوليوم volume. Donc le volume, la semaine ديال le 19 كان عندنا تقريبا le plus haut depuis plusieurs semaines. semaine du 19 هذه، ولكن ما ديناش très haut، هذا هو المشكل. واخا كان البري كان الفوليوم طالع كوم سا، مي في كوم اننا ما زدناش بزاف الفوق ici، فبحال سي ان بو نيجاتيف، يقدر انديكي بان هذا ديال البيع ماشي ديال الشراء. هاد لا بريسيون اللي كانت هنا ديال الفوليوم سيتين شي واحد خوا الباليزه شي شويه، ماشي عمرنا، ماشي جرينا بلوس مي بعنا بلوس. اوكي سا سبو ماشي با ضروري هذا، مي سي ان انديكاسيون بروبابمون كو كيلكان اللي هو مثلا شرا هنايا بي بيتيت راه باع هنايا. اوكي سا سبو. دونك هذا مي غادي نشوفوا هذا الاسبوع هذا شنو هو الفوليوم اللي غادي يكون، ونشوفوا شنو واش غادي نطلعوا فوق هذا لو نيفو ولا لا. هذا هو هذا الاسبوع ولا الاسبوع اللي جاي. دونك هذا النيفو اللي كاين دابا البري. نشوفوا دابا تو سكي لاناليز غرافيك اشنو يقدر يكون لي بروشان سيمين اي لي بروشان موا اشنو غادي يوقع. دونك نمشيو نشوفوا الجرافيك اللي درت، واخا باش نديروا لي دو او ميم طون درت الجرافيك اون افونس. غادي نشوفوا نحيدوا لي موين موبيل، نحيدوا الفوليوم، اي غادي نشوفوا غير داكشي اللي محتاجين.
اوكي غادي نشوفوا على لون تيرم فين كاين لو بري. دونك البري على لون تيرم دوبوي الديبي ديال الكوتاسيون الان فهو تيمشي في واحد الكانال très long terme depuis le début. Donc, les 3 points dialogue, on a un point en 2007, 2013, le deuxième point en bas, ou 2018 تقريبا وصلنا لهذا النيفو هذا تقريبا وعاود رجعنا. Donc, et la ligne médiane dialogue, حنا تنشوفوها, il a joué son rôle plusieurs fois comme résistance ou comme support. Donc, هذا à long terme. À court terme, on est je veux dire à moyen terme, mais chez court terme, c'est quand même de 2015. On est le canal aussi. غادي هو اللي هذا بالصفر هذا اللي هنايا اللي مثلا. دونك اشنو فين كاينين دابا حنايا كيما قلنا قبيله كاينين في هاد لا زون دو ريزيستانس هادي مي او ميم طون عندنا بليزيور ريزيستانس اللي جايين عندنا هاد لو كانال لو ديال هاد لو كانال هذا ديال à long terme le rose. Donc إلا كان البري كاسا هاد لا ريزيستانس هادي فهي ان بوتونسيال اننا نمشيو ل 1927 ولا 1930 aux alentours ici ديال هاد لو بوين هذا. اوكي بروميير بوين. دوزيام بوين عندنا هاد لا كانال هذا اوسي اوكي اللي هو يقدر يكون يجينا مع هاد لا لين 1986 دوزيام بوين. دونك كومون لقينا هاد 1986 ici كاينين جوج الحوايج. كاين هاد لا لين ديال هاد الكانال هذا اللي غادي دونك يقدر يكوانسيدي ici مع هاد 1986. دونك هذا البروميير انديكاسيون. دوزيام انديكاسيون هو ليكستونسيون فيبوناتشي ديالنا ديال هاد لو موفمون A B C D ici درنا لي ليكستونسيون 50% كيعطينا غادي نمسحوها ونعاودوها اوكي نعاودوها كوم سا. هو هذا. دونك ça nous donne هاد 1986 ولا 83 ici. دونك إلا درنا هاد ليكستونسيون بلو هو ici هاد البوان هذا وهاد لو بوان كيعطينا هنا 1986. اوكي دونك هذا سي ان نيفو بوتونسيال كوم اوبجيكتيف إلا كملت هاد لا هوس ici. اوكي إلا شفنا على لون تيرم كان عندنا هاد لو باترن ici درنا ليكستونسيون ما بين هاد لو بوين هذا et عطانا la même chose. Donc on va faire hop là كيف تشوفوا تعطينا exactement le même point. يعني هاد le point 1986 entre 1980 et 1990 c'est un point très important qui coïncide مع le haut ديال هاد le canal هذا à court terme ici et probablement هاد le canal هذا aussi ok يعني c'est un point les voies très important. Donc à moyen terme si on continue on casse هاد le haut غادي نمشيو سيرمون لهاد le haut ديال هاد الكانال هذا هاد le point ici رسمتو قبيله هي دابا 1930 قلت ولا 1986. donc هاد la zone هادي c'est une zone de résistance majeure à long terme. Ciment des Maroc هذا هو le scénario. Donc pour le moment pas d'achat sauf s'il y a une cassure ديال هاد 1834. s'il n'y a pas de cassure ديال هاد 1834 البري بقى لتحت فما نعملو والو. اوكي دونك هذا هو on attente. ok s'il y a une cassure les prochains objectifs 1930 1986 هادو les objectifs à 1985 1986 حتى ل 1990 هادو même 2000 ici là quand on نشوفو 2000
Donc toute cette zone-là, c'est une zone de cible probable au cas où qu'on s'en va en haut. OK? Donc, هذه pour les ciments du Maroc. باش نشوفوا la deuxième valeur هي la phase Holcim. Bon, on va le faire sur le weekly. Donc, c'est à peu près le même, à peu près, il a fait la phase Holcim sur long terme. Le même pattern à peu près ديال اللي شفناه في les ciments du Maroc. C'est exactement la même chose. On voit que le prix qui يمشي في واحد le canal à long terme comme ça. OK. Et le prix كان aussi في واحد le canal, on va le tracer ici. Donc, le canal là, on va le juste. Et on a l'extension. Mais on a خرجنا ici. Donc, le canal là, on vient de le casser, on est sorti de maintenant. Okay? Donc, ça, c'est très, très positif. Fin هما غادي نمشيو moyen terme et داكشي عندنا premier objectif ديالنا هو on va le dessiner هو هاد la ligne médiane ici ديال هاد canal à long terme. OK. Donc 1937 عندنا هاد la zone هادي entre 1937 1950 حتى لهاد لو هو هنايا هاد la résistance ديال 1955. OK. Donc, هذا c'est premier objectif. Deuxième objectif à court terme هو 1766. Très très court terme قريبا وصلنا ليه. هو ملي خرجنا هو à l'extension ديال هاد la configuration qui est ici. Donc, بالفيبوناتشي 1766. OK. Donc, deuxième objectif اللي عندنا هو هاد on va le dessiner aussi. « 1844 l'extension ديال هاد فيبوناتشي ديال هاد الكونفيغوراسيون اللي عندنا هنايا 1844 1955 1937 هاد la zone هادي c'est une zone probable, c'est sûrement plus la ligne médiane ديال le canal. Donc ici, ça va être beaucoup de résistance à franchir قبل ما نزيدو القدام. Il a كاسينا هاد. Si on casse le niveau هذا ici, on va le tracer en rouge. Si on casse 1955 51 ou la 1955 à peu près, فتنا هاد النيفو هذا فغيفتح لنا المجال اننا نمشيو ل 2129 2200 et هذا ديال 2588 كلهم هاد لي نيفو هادو sont des niveaux probables. يعني من هنا ici t'as un deuxième objectif aussi ici, puis on a un autre objectif plus bas, plus haut ici dès le 2588. Tout en pouvant aller chercher le haut ديال le canal ديال canal aussi ici ديال 2777. Ça c'est à très long terme, ça peut prendre واحد العام ونص عامين عاد peut-être نوصلوا لهذا النيفو هذا 2777 ou 2780 هذا النيفو هذا. منين جانا هذا النيفو هذا هو هذا l'extension ما بين ici. OK, ça nous donne ça. OK, on va le refaire par notre outil d'extension. On va le faire comme ça.
OK, ça nous donne ici l'extension اللي تجيب à long terme ici مع le haut ديال هذا le canal هذا. OK, de 2780, 2777. Donc à long terme les prix il n'y a pas une différence. OK, donc plusieurs niveaux. À court terme, on surveille les niveaux 1766, 1884. Si on casse 1955, on a plusieurs niveaux ici. Les à très long, à moyen terme et à long terme, on a 2784, le haut de le Canada, comme objectif probable. Donc, les scénarios يقدروا يتحققوا يقدروا ما يتحققوا شيء, mais on ne sait pas. On ne sait pas si... on va voir juste si ça coïncide. Non, pas plus haut, donc, mais c'est probable, mais on ne va pas le considérer pour le moment. C'est très très longtemps. Donc, les scénarios, ça peut prendre تقريبا 2023, 2024 peut-être. عاد نقدروا نوصلوا لهذا. دونك اللي هما باغي يلعبوا هاد لاكسيون لون تيرم يتسناو اننا نكاسيو 1955 اي لا مجال غيكون مفتوح ان شاء الله ان البري يمشي هاد تقريبا هاد المسافه هادي كلها ديال 40% هادي sur 2 ans à peu près. OK, donc هادو هما لي دو سيناريو ديال لافارج والسيم et Simon du Maroc. Une analyse moyen et long terme, donc pas très court terme. Donc ça donne une idée un peu فين يقدروا يمشيو لهاد الاسهم هادو في المستقبل. دونك نتمنى ان هاد الاناليز تكون مفيده وعطات فكره ان تي بو على المستقبل اللي يمكن لي زوبورتونيتي اللي يقدروا يكونوا في هاد لي دو اكسيون هادو اللي شرحنا اليوم. دونك prenez soin de vous, bon trade inchallah. Merci pour vous abonner à la chaîne. cette chaîne هذه, واللي مازال ما تابوناش نتمنى انه يتابونا باش يشجع هاد لاشين وتعمل فائده ان شاء الله. prenez soin de vous, Ramadan Karim ان شاء الله, et bon trading. السلام عليكم.